السلام علیکم ناظرین، میں تے ماسٹر جانو صاحب اساں آئے آں جناب دربار شاہ سفیر صاحب۔ اتھے اس دربار نال ساڑا گکھڑاں نا ایک بڑا خصوصی تعلق ہے رضوان صاحب۔ جی جی۔ اساں جناب جدوں میں نکا ہونا سا تے اتھے دربار نے اندر ایک پورا پوسٹر لگیا ہونا سی جس نے لکھیا سی کہ گکھڑ شاہ یا ساڑا کوئی بڑا سردار اتھے آیا سی، اس کی کوڑھ ہوئی سی۔ اس کی جناب کوڑھ ہویا، اس بعد اتھے آیا، بزرگاں نی دعا تو صحت یاب ہویا۔ اس تو بعد گکھڑ اتھے اچھنے، دونی چند وی اتھے آیا، اس اس دربار کی خانقاہ کی وڈی خانقاہ نا ناں دتا جی۔ جی ارباب صاحب، اساں کی ذرا اندر چلو، دربار نے بارے دسو، دربار نے کچھ ویو دسو، کچھ ڈرون نے ویو دسو۔ جی، بالکل اندر جلساں تساں کی جناب دربار تکاساں۔ تاریخ نے سفر اچ اج اساں موجود ہاں دربار غوثیہ سید شاہ سفیر زیدی المعروف باوا شاہ سفیر، میانہ موڑا، تحصیل سوہاوہ، ضلع جہلم۔ اے دربار شریف سوہاوہ شہر توں 18 کلومیٹر نے فاصلے پر واقع ہے۔ سوہاوہ چکوال روڈ، ڈھوک امب توں ایک لنک روڈ نکلنی ہے، جیڑی سرخ ڈنڈ جندوڑ توں آنیا تساں کی اس شاہ سفیر گراں تک کھڑنی ہے۔ 1043 ہجری یا 1633 وچ حضرت سید شاہ سفیر زیدی رحمۃ اللہ علیہ اس علاقے جلوہ گر ہوئے۔ انہاں نی مناسبت نال اس گراں نا ناں شاہ سفیر مشہور ہویا۔ خانقاہ پر عقیدت مند ہر جمعرات حاضر ہونے۔ امراض جذام، برص، پھوڑا پھنسی نے مریض اتھے تن جمعرات حاضری کرے، قریبی تالاب ہی غسل کرے تے بفضل خدا صحت یاب ہوئی جانا۔ ہر سال بیساکھ نی پہلی جمعرات یا اپریل مئی وچ اتھے میلہ ہونا۔ ملک نے طول و عرض توں لوگ شرکت کرنے۔ کبڈی، بیل دوڑ، نیزہ بازی، دیگر کھیل تماشے ذوق و شوق نال ہونے۔ محفل سماع نا خصوصی اہتمام کیتا جانا تے خطہ پوٹھوہار نے مشہور شعر خوان اتھے اچھی کے اپنے شعر پیش کرنے۔ اے میلہ خطہ پوٹھوہار اچ 390 سال توں زائد توں جاری و ساری ہے۔ عہد اسلام وچ رئیس پروالا تے عہد سکھاں وچ رئیس جندوڑ نی طرفوں اس دربار کی ائمہ عطا سی۔ خطہ پوٹھوہار نے مشہور تاریخ دان، قانون گو، شاعر رائے زادہ دیوان دونی چند آف گلیانہ جدوں اس دربار نا وزٹ کیتا تے اتھوں متاثر ہوئی کے اس جگہ کی بڑی خانقاہ یعنی وڈی خانقاہ نا ناں دتا۔ دونی چند نا شعر بڑا مشہور ہے جی، شاہ سفیر وڈی خانقاہ کیتی، شاہ سفیر وڈی خانقاہ کیتی، ظاہر کرامات ویکھ خلقت پسیجی۔ تے اتھا وی ساڑا بڑا تعلق ہے جی، اساں اتھا اچھنے حاضری کرنے آں۔